देख रहे हैं मुल्क का सबसे ज़्यादा देखा जाने वाला न्यूज़ चैनल सच्चाई न्यूज़। ناظرين، اوهان کي بريڪنگ نيوز سان آگاهه ڪندا هلون ته سنڌ اسيمبلي جي اسپيڪر آغا سراج خان دراني اڳوڻي جج ۽ سنڌ جي نالي واري قانوندان شاهد سومرو سان ساڻس جي آفيس ۾ ملاقات ڪئي آهي. جنهن بعد آغا سراج خان دراني ۽ قانوندان Shahid Soomro K T N news جي آفيس پهچي سنڌ جي پهرين satellite channel K T N جي اٺارهين سالگرهه، ڪي ٽي اين نيوز جي تيرهين سالگرهه ۽ ڪاوش اخبار جي ٽيهين سالگرهه جي موقعي تي C E O K T N news کي مبارڪباد پيش ڪئي. جنهن بعد ڪي ٽي اين نيوز جي سي اي او پاران سنڌ اسيمبلي جي اسپيڪر آغا سراج خان دراني ۽ ايڊووڪيٽ شاهد سومرو کي آجياڻو پيش ڪندي سندن جا ٿورا مڃيا. ان موقعي تي K T N news, K T N ۽ Kawish اخبار جو chief operating officer Tanveer Ahmed Shaikh جن پڻ موجود هيا. ناظرين، اوهان کي ٻڌائيندا هلون ته ان موقعي تي اسپيڪر آغا سراج خان دراني، ايڊووڪيٽ شاهد سومرو چيو ته ڪي ٽي اين نيوز ۽ ڪاوش اخبار هميشه سنڌ جي ماروئڙن جي دانهن اعليٰ ايوانن تائين پهچائي آهي. ڪي ٽي اين نيوز ۽ ڪاوش اخبار کي سنڌ جي بنيادي مسئلن کي اجاگر ڪرڻ ۽ غريب مسڪين ماڻهن جي ڀرجهلو ٿيندي ايتري سالن جو ڪامياب سفر طئي ڪرڻ تي پوري ٽيم کي مبارڪباد پيش ڪريون ٿا. خير ناظرين، مزيد خبرين اور اپڊيٽس کے لئي ديکتي رهيي سچائي نيوز. آپ هماري خبرين ڪسي ڀي وقت يوٽيوب، ٽوئٽر اور فيس بڪ پيج پر سچائي نيوز اسپيل هي SACHAI space NEWS لکهني ڪي بعد سرچ ڪر ڪي ديک.